كده تمسكها هي هي شغالة لك. تمام؟ مش هتك على حاجة، هسيبها بقى هظبط. امسكها كده، امسكها كده. بس بس. ماشي. بسم الله الرحمن الرحيم. رجالا منذ دعوة أبي الأنبياء سيدنا إبراهيم واستجابة لأمر الله سبحانه وتعالى أن يبني هو إسماعيل هذا البيت المعمور، والطائفون مستمرون منذ وضع حجر هذا البيت حتى قيام الساعة. الملايين والملايين في كل وقت وحين يطوفون بهذا البيت المعمور الذي تحفه الملائكة من كل الجنسيات ومن كل الأطياف ومن كل الأجناس، جاءوا ليتقربوا إلى الله ويبدأوا صفحة جديدة وحياة جديدة. اللهم تقبل من كل هؤلاء. اثبت، هم متحركين معاك، هم متحركين، انت تثبت هم اللي بيلفوا. تمام كده؟ ده بط، ده بيجيبوا اللي ورا بقى دلوقتي. سبحان الله، الحمد لله، والله أكبر، ولا إله إلا الله، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله، الحمد لله، والله أكبر، ولا إله إلا الله، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان الله، الحمد لله، والله أكبر، ولا إله إلا الله، ولا حول ولا قوة إلا بالله.